چانس وننس پہ ترانا بہ پھلن تو پھستان اشی دپن تم ترا مگر تہذ بندگی کر تہذ عبادت کر تم بند زان بند تم تس پن عبادت بجا انن در دربار حضرت اللہ تم تیل منگن تم تس منگن ربس چشین اجازت ز منگک تم اگر مغت یہ گو شرک جو ساری کھت بوڑ فساد یم سی بد امنی یم سی زمین پہ حق تلفی یم سی زمین پہ بے چینی یم سی خلل گومت سارسی نظامس یم سی زمین تا امک روزن ول امک آب و ہوا امک شجر و حجر سوری درہم برہم سگو شرک باللہ اللہ تعالی سید کا شریک ٹھہراو اکس عربس مدن چھ پنتہ کرو یم اللہ تعالی چھ مانان یم اللہ تعالی چھ مانان یم اللہ تعالی چھ زانان یمن رب سن معرفت مگر یمن اکس عربس مدن یم پنتہ کرور چھ یم پنتہ کرور چھ تو کہ اللہ تعالی سدن کنت کن طریق شرک کراو توحیدک معاملہ چھ تیوتا اہم تہ خصوصی رسول کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم یل گئی نا نبوت نازل مزاد ژتجی وری اس تمن عمر پاک پنچہن وری یعنی نے دہ وری یم نبوت ایک تی وچو اکثر یمن اندر گئی نا مطلب عبادت کے احکامات نازل کہین شراب حرام نہ کہین کتھی یعنی شراب مش کرنا مثال اچھا سود اس پڑھائی نہ کتھی کرنا کہتا ہے دغن ورین او صرف عقید کریو درست ہے عقائد بڑھائیو پڑھیں توحید کیا گو شرک کیا گو شرک اگر آسے رائی دانس برابر یس شرک چھو رائی دانس برابر تم سے گیسن یہ ساری عاملہ تباہت برابر رائی دانس برابر اگر شرک آسے میں چھ فلس سکی دانس برابر اگر شرک آسے تم سے گیسن ساری عاملہ تباہت برابر گوڑنیو کئی چیز آشمو کرمو اس من گوڑنیو خطا ہے کہ اسے سو گو شرک یہ ماں شریک ٹھو رہا مطلب العالمین ربوبیت اساندر الوحیت اساندر رب آسن اساندر رب چھ خالق رب چھ مالک رب چھ رزاق رب چھ شافی الامراض اگر سزنے بیتیز برابر کہاں زونت شافی الامراض شفا سوزن وول چانی ساری عمل گئی تباہ تبرباد دوبت باز اوقات فلوین پیر توبی سوچ میلم شفا میں چھ فیل سوچ میں چھ فل سوچ میلم شفا بیان کوری رب العالمین انت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اگر چھے کی دانس برابر تی اخ پیٹ بروس اس لیت چھے کی دانس ات شرک اس پیٹ ات میں چھ فل اس پیٹ ات توبیز اس پیٹ چانی سارے عمل گیسن تباہ تی برباد تانا اس دبان کی شیئر زیارت وغیرہ کات حدستام چھو صحیح واللہ تعالی عالم سوال چھس آج وچ یہ سوشل میڈیا ہو یتی نبر چھ کی اس کت من روزان تیر مز روز درود خانی چلان درود خانی چلان ون ساری پراران کہ یم ہاون زیارت یم ہاون زیارت مگر ہاون وول چھ ہاوان رباب ہاون وول چھ ہاوان رباب ربابس نبر کن چھ ترومت دوس الوس دپان یم تہ آلات موسیقی آلات موسیقی ختم کرن خاطر آو مبوس کرن محمد رسول اللہ اور یمو دیت ساروی کھت تھوت درجہ یم تہ انسٹرومنٹ شات میوزکس آسان دپکھ یمن آسا گو ہیڈ ون ربا اور فیس بکس اس کیمتا لکھوت ربا بھی مبار انا للہ و انا الیہ کلمہ توحید چھ گڑنک سبب یس اختیار کرت انسان پن پان ہک بچت ازنار پنس عیالس تک بچت ازنار جہنم یہ توحید برکت اوے پریت جائے گھن گو توحید بیان کر کی لکھ ونان ہے صرف توحید ونان ام نبر کہین امام ابن القیم رحمہ اللہ چھ دپن ام نبر چھ کہین دپن قران مجید چھ سورہ فاتحہ پیٹھ سورہ ناسس تام اکھ ژودہ سورہ مبارک ترہ بار شیت کٹ پیٹھ دلالت کرن صرف عقیدہ توحید پرت آیت اس من چھ رب توحید بیان مگر یلی انسانن یہ صحیح عقیدہ ترو یلی انسانن ون لولاک لما خلقت الافلاک
اگر نسا رسول اکرم آسان تیل کر ہے نہ اللہ تعالی زمین و آسمان پید کی علماء کرام و تمام جرح تعدیل کے امام ونمت یہ سا چھو باطل قول یہ سا چھو قرآن مجید اس مخالف یہ سا چھو انسان ہندس مقصد تخلیق اس مخالف یلی انسان اللہ تعالی سندس آت سینس بناونے کس مقصد اس مخالف در کون یلی مو اللہ تعالی ترائیت گارن ہنس کر عبادت چاہے تم انبیاء ایسیا چاہے تم اولیاء ایسیا چاہے تم اللہ تعالی سن کتے ٹاٹ ایسیا مگر سجد کرنک اجازت چون اللہ تعالی بغیر بے کنسے بننے نفع تو نقصانک مالک یہ چون اللہ تعالی بغیر زانن بے کان یہ اس ونن مکک لخت دبن اس ممر رحمان یہ کس گو رحمان انا سجد لما تعمرنا یہ ممکن تہندس ونس پہ کرو امس رحمان پروردگارس برہ کن سربت سجود پنن ذات پیش یہ ممکن نہیں ہے تہندس ونس پہ تراو شیخ ترہ ہتھ پت از تہ مسلمان یہ ونان یہ اس عبادت نمو جان نثار سو آبو ادا کر سو عبادت کرزیو نا تو سو عبادت کرزیو نا وہ نیران کھانا گنجائشہ صحابن ہند بغیر بیان طریقہ عبادت ثانڈ ون کس ون مولوی صبن یہ مولوی صبن کس تاری فکر یہ عرفات مز دین تی ہی آز تہ بیان یہ کر اور لکن خطر شد ساد تو آسان فارمولا تم ہکن پگہ ونت اسل دل مولوی مولوی صب مے پن پیر صب تم دب ٹھہر دن ژتجی دہ نماز گی ٹھیک ٹھجی دن گھر کھیرس پہ کن بہن گلس نش ٹھیک کلمات پڑھ پہ ون نماز ہندی کلمات پڑھ زبان کلام ابھی ہم دکھا اللہ نماز ہندی پڑھ کی تھی گلس پہ بہن بوت تھو کن کھیر کس آبس کن تو پڑھ یہ کم سوچ وی مان امس مگر پتہ ربن کیا مے ونت نماز پڑھ کت پہ پہ نبی پاکو ہچن امس مگر پن کستان شخص دون فتوا ثر ثتجی دن مگر یہ زیونی ٹھیک مے پہ چھس بہت نا مے ون پن ہم نفر پیرن مے کر ام بلو یہ رب پن کس اس رب سندس فتوا نبی پاک سندس فتوا صلی اللہ علیہ وسلم یعنی تعلیم ہر تت عارض خلاف کا فیصلہ کر خلاص یس انسان عبادت کرے من صلى يرى فقد اشرك یس عبادت کر ام موجب لگ گس ون نش کر عبادت ام کر عبادت کن ام کر شرک ام کر شرک کیا ام شن مقصد چھن امس اللہ تعالی ام شن مقصد لوکن من وہ وہ من صام يرى فقد اشرك یم روز تھئی مگر تھین لوک خوش کرن باپت لوکن ہاون باپت فقد اشرك ام کر عبادت کن ام کر شرک فاروق ام کر شرک بعض روزدارن ہند حال چھ یہ تم یل نقلی روزن ہند اہتمام چھنا کران پت چھ تم لکن من جتاون مگر انداز چھ آسان جتاون بدل دپن آز ناز چھن حقتی حقتی چھس نا بہ آز روزدار تہ ہے آز ووتھس بہ حقتی چورے بش یہ چھ مزاج آسان کہن ہند بنیومت شرک گو اگر انسان کر پن داون پہ بھروس توکل کر بے اس پہ اعتماد کر بے اس پہ بھروس کر بے اس پہ شرک گو کہ اگر انسان سجدہ کرے اللہ تعالیٰ اس بغیر بے کس شرک گو اگر نماز کرن انکار اگر زکات اس کرن انکار وہ محمد علیہ السلام کو انسان مانتے تھے آمینہ کا بیٹا مانتے تھے عبداللہ کا بیٹا مانتے تھے آج کل کے لوگ محمد بن عبداللہ کو رسول اللہ تو مانتے ہیں لیکن انسان نہیں نور مانتے آج پریت مسلمان اس ونکس کی کمزور تک وجہ یہ کہ مسلمان پان ون اتحاد و اتفاق ہم مانان پن اصل رہنما حضرت نبی رحمت صلی اللہ علیہ وسلم ان دلن من محبت حضرت نبی رحمت وسلم زبان پہ ون سارن نش گس کٹ آف اکسی سد روز کنیکٹڈ مضبوط رشتہ جوڑ پنس رحمان پروردگارس اگر ونیک تام غلط گومت ما برقام یس حالت سہ سی آلو کر بہ کر پنس رحمتس من جائے